و جو ڈاکٹر صاحب شما مارشی بو شیک شما ڈاکٹری چی گپتا پاکستان تو کو سمپل اگر کسی ڈاکٹر بو گلوٹی اڑائی گرا ایم بی بی ایس کنا گلوٹی مم بھی سمپل ایم بی بی ایس کو تھا ڈاکٹری اے سمپل ڈگری اور ایم بی بی ایس کو شائیں چنے ایشی مانے کہ بچلر آف میڈیسن اینڈ بچلر آف سرجری تا جایی که من زانتا شما آف فیلد کار نکنه گه مروچی و شما هنچی فیلد کار کنه که منی خیالات درو بروچ شی پسند کنه و مواد سکشی راضیم که شما یک کار انتخاب کته و شما را مبارک کشم که شما دودان سکه شرفیم شهر کته یکی منزل بوده که ریلیز بوده و یکی هم شما نوکی کار کنه گه سری شی بابت شما تونه کم نگه بکنه واجه میں دومی فلم کے ہستے ہیں تامر کے ہستے ہیں بالا چین بالا چنیا جرنلی قصے ہیں یک انسان یہ عام بلوچی بالا چھو گا پرچہ کہ منی کرا بالا چ مردمی نہیں بالا چ منزل ہے بالا چ ایک مقام ہے بالا چ ایک ڈیسٹینیشن ہے ایک فردی چھوں بالا چھوت کا ایک فردی چھپے میں بالا چھوت کا یہ فلم ہمیشہ قصے ہیں منزل چھ طور کے فلمی وجہ آئی تو نے کمی توضیح دے منزل چنیا منی پرسنلی ابزرویشن یہ ہوتا کہ بلوچ ڈیسٹینیشن چھ بھی یا بلوچ منزل چھ بھی یا بلوچ کرا منزل چکا دور ہیں آ فلم ہمیں واسطہ بنائیں تھا کہ بلوچ چکس میں منزل یہ سفر آئیں آئیے تو کا جی بچہ آئی ریسپانس طور کا وہ بہت شماشی ریلیز کو مارا چنا یہ ایشی کہ ریسورسز اچنیس تھا ٹیکنیکل سیکشن بعض کمزور ہے بلے ماں فلم کے ریلیز کو مارا میں وانندے تب کہاں میں عام تب کہا میں لس محلوق کا سک سک بعض سڑا ہمارا حوصلہ تھا امی واسطہ جوہد کو کہ دومی فلمہ شتر بکنا وہ لاتی بنوک کی بنیادی تبدیل ہے تو کبھی آ رہا جی ڈاکٹر صاحب شما مارشی بگوشے کہ یہ چون سال شما گو فلم و کارگردانی مشغول ہے منا چنا یہ دو سال بھی ٹوٹل ہوتی ٹیم باغوں ماں کار شروع کو تھا ماں ٹیما کہ ماں اچھا جیلا درد کرتے ہیں اور من نے جیڑے کہ کجام ریسورسز ہیں یا کجام دنیا ہیں کہ منی قوما بلوچارا لس محلوکارا منی جیڑ گا منی سوچا یا منی ٹیم بے جیڑ گا منی ٹیم بے سوچا رسیند کا پتہ ماں جیڑے کہ بلوچے قصہ چنائیے منہ بشتہ کنا اگر ماں ہوتی قصہ ہاں صرف وانوں کے بدلہ چاروں کے آتر کار بکنا اور زیادہ شتر کار کت کنا امود اچھی فلم بنانے شروع کتا شما نام کے جیرہ وجہ میں شی تونے کم کی پر میں چاروں کنشی توضیح بدے جیل مطلب چی ایک شما چی ایک کتا جیرہ پچی رہا پتا شما جیرہ وجہ ماں چنائیہ نوہ ماہ جیل کاٹتا پاکستانی جیل پنچ ماہ کتا کلی کیمپا اسے ماہ چیزی روچ بتا ایٹی ایف جیل کوئٹا بلے چی اشما جیل بتا گے وجہ جیل وجہ چنائیہ پرسنلی اگر منہ تو دی فرینک جسٹ بکنے وہ خاصی وجہ ماں ہونا زانا بلے آئینی خیال ہمیں بتا کہ بلوچستان اتحا کہ ہمیں جنگ بھو گئیں شیعہ کہ ہمیں اس سائی منہ یا ہمیں کہ فورسز جنگ کنگا ہاں شانی اک بنوکی مردمی منہ یا ما فورسز کے جنگ کنگا ہاں ماں بنیادی مردم کے استا ہاں لہتنی پجا روک منہ اور ماں ہمیں جیڑتا کہ زانے محلوق کر رہی احساس ہیں کہ نبشتہ یا آگائی یا شعور شرن چیزی نہیں ادارک بھی ہمیں اس تمجیل تو شما وقتی فیلمانی کارگردانی هم وقت کنه که تو وقتا فیلمان لکه که شما ای آیدیا باتی چه کجا گره باجه؟ ایشین که من چونه یه پیور پولٹیکل فیلم میکریم ما آگا بگوشن که منا سوسائیٹی بلوچ چاگرد بلوچ سماج مجبور کن که من فیلم جوڑ بکنا باقی ایشین که منی اولی فیلم میں ڈائریکٹر سید خلیل آمد ہیں ما استیں یہ فیلم ڈائریکٹ ہوتا بالا چھ نبشتہ دویں فلم من کتگا ماں چنائی اصلہ لوٹاں کہ قصہ چون دوازدہ سال ہے منہ قصہ لکھا کہ تجربہ ہی بلوچیا ہمیں اس تو منی اس تین چکی جیڑا ہی نہیں پہلے منی قصہ پیدا بانچہ بلوچا منی قصہ پیدا بانچہ بلوچستانا اور منی قصہ پیدا بانچہ بلوچیا تھا ہمیں وہ اس تو منہ محسوس بھی کہ منی کار ہیں بلوچ بلوچستان بلوچیا تھے قصہ یارا پمیش کمیشنی فلم آگا بس مہربانی ڈاکٹر صاحب شما کو دوازدہ سال شما لکھا گئے بلوچی یعنی کلامکاری کرنے گئے جی ہو اور اسی شما یا جگہ شین کو تھا گیا یا کتاب شما چاپ کو تھا چی چور کو یہ شما لکھتے ہیں کجا راستے ہیں کہ شما یوز کو تھا گیا اے ما نارمل ایشن کے مختلف مہتا کو رسال ہیں شنگ با منی انوی کتاب یا مت کا کے نام تے شفا کے اور گواری شفا کے اور گواری اے پنچ شش افسانہ کے منی جیلے درائے کے زمانہ ہم لکھتے گا اور اے ہم منی پولیٹیکل افسانہ باقی ارچی کے میں لکھتا پیسر پیسیمسٹک بتگا یا بلوچ پیسیمیزم ہے بتگا بلوچ مایوسی ہے بلوچ قصہ بتگا امی صاحب ہم قصہ لکھا بتگا
شما این موقع که جیل بوده که تونه پمه چاروکان بگوشه که شما حالات چاروکا بوده و شما سوچ کجا بوده؟ ایش این که ما پنچ ماه که کلی کیمپ بوده که ما پنچ ماه تهنه یک کوتی آواز اینتا نه انسان نه بشر نه مرگ نه اور ایچ چیز نه بوده کدی کدی تینه چادری بوده تینه چادری سر چتا که اور کپتا گوڑا یہ آواز ات کا من ازان تا روچ چی شب چی تکلیف بوده عذیت بوده انسان انسانی کٹا چی وستا بوده جان کل بوٹ بوده گا جان نششتا تو تی جندہ چی بووت کا ریش مزن بوده گا پوٹ مزن بوده گا امی دا منشتا جیڑی تا کہ ایک انسان ای وہ تی زمین نوستا چی کت کا ماں چارے کے دگے کی چی کت کا کتنا کا مم بلے ای کت کنا کہ انچی مردمانی کے ساں بیان بکنا کہ یا زمین نگو باز نزی کا وجہ ایک فلم بنانے کے شما شروع کو تھا اسی مشکل چیئے بوتا ہے اسی مشکل بعض بہران ڈیوائیڈ کنگ ماں بنیادی مشکل فلمیں جندے بنائنے کے تہے مشکل ہے مثال صورت ہے انسٹیٹیوشن نے کیا ہوتا تئی درائیں مردم کار بھی سکھا تی ڈائریکٹر آ رہا یا سوچ کار آ رہا کار سکھا گیا اس تئی انسٹیٹیوشن نے تئی سینمیٹوگرافر آ رہا یا تئی اس تئی بدکار آ رہا سکھا گیا اس تئی انسٹیٹیوشن نے اس تئیں تئی ایڈیٹر آرا سکھ کے واسطے انسٹیٹیوشن نہیں استے ایون تئی ازمکار آر تی ایکٹر آر ہم ایکٹنگ سکھ کے انسٹیٹیوشن نہیں استے دیکھے ایشن کہ میں کرے اسٹڈیو نہیں استا ٹوٹل نیچر کمکہ میں کار کنی نیچر کمکہ کار کن گچی فوٹیج آ کوالٹی نہ اتنی تی کر رہا ساؤنڈ آ کوالٹی نہ اتنی تی کر رہا سیم بھی مستر پرابلم ایشن کہ میں کر رہا مردم زر نجنا یہ فیلڈ آ زر نجنے کی وجہ ایشن کہ سنیما نہیں استا کیا صحیح مانے ضرب میں اس طرح لو بجٹ فلم بنائے نگ لوٹا کسانی بجٹ فلم بنائے نگ لوٹا کسانی بجٹ فلم تو کو بلائیں کار نہ بھی بلائیں کار تو کتنا کنے تو اگر لوٹے میں رین کنا اور کنا تو اگر لوٹے کے میں دریا کریٹ کنا تو اگر لوٹے میں بلائیں ڈن نپٹ میدان کریٹ کنا ترا سواری مسئلہ ہیں ترا ٹرانسپورٹیشن مسئلہ ہیں ترا مردمانی مسئلہ ہیں میک اپ مینانی مسئلہ ہیں دومی بنیادی پرابلم پیپل سائی کی ملک کے لس ملک کے تب تبیں لس مان لو کہ تب انڈین فلم انچو جوڑ کو تھا کیا ریئلسٹک بو گا کم و بس تیار نہیں دومی اہم تیرے مسئلہ شیں کیا انگا فلم آرہ کامیڈی دنیا ہی سمجھی یا فلم آرہ انگا انٹرٹینمنٹ سورس ہی سمجھی یا فلم صرف ہی وسطہ سمجھی کہ سے گھنٹہ یا گھنٹہ یو نیمہ یا کمنا انٹرٹین بگا آئی نہ سمجھی کہ یہ فلم یک میڈیم ہی اتی گپ جنگ واسطہ یہ فلم یک میڈیم ہی دنیا تہاریاں نہیں پیش دار گا یہ فلم یک میڈیم ہی دنیا وشیانی راز دیا گا ایک بنیادی جیڑا ہے دیکھے ایک بنیادی جیڑا ہے کہ ہستے ہیں اسکرپٹ رائٹنگ تو کا ہستے ہیں بنیادی پرابلم یہ ہے کہ اسکرپٹ رائٹنگ بیسک اسکل نہیں استا بیسک ترتیب نہیں استا یہ درائیں چیز لائٹنگ نے ٹوٹل بلوچ فلم انڈسٹری فی الحال لاوارثی تو کا کارا ہے جی وجہ شما ہوا کہ بلوچستان سینما نہیں استے وقت فلمہ شینگ بکنے شما گرشی ڈسٹریبیوشن چطور کا کنے شما وجہ یہ ایشیں کہ ایک عجیب و غریب سسٹم ہے مجبوری یا چونے یا نیستی شمبو گہیں ماں ایوڑ کنے کہ ماں ایشانی ایک بری سی ڈی بنائیں سی ڈی یا پدروں ایک ڈیلر یہ دست و پادا گرے محنت کنے کہ وجہ بہا بزو ڈیلر ہم مرد بنا بلیک میل کا 25,000 30,000 زوری نو 25,000 30,000 فلم نہ بنی تو گیش تر پہ دیازان تو دگ جا گیا برتی نہ کنے مجبوراً تو ایک بہا ہی کنے اگر تو بہا ہی نہ کنے آ چونکہ کہ تئی فلم کے مارکیٹ ہے کہ یہ کاپی کا آئی ار کاپی کن کے وجہ تھی ارچی کے سرمائے یا تباہ بھی ماں شر سی ڈی کنے سی ڈی رن پتہ ڈیلر رن کر بہا کنے اور ڈیلر شر ڈسٹریبیوٹ کنا نارمل ایشیں کہ ہر مرد میں کہ ایک ریکمنڈیڈ ڈیلر کر بہائی مکا آئی فلم کاپی کنک بھی آئی ار بالکل کولیپس کنک بھی واجہ خدا بارے ہی ہوتی منزلہ سر بیت کے نا او پدا من یک ماسٹرو کی یہ واسطہ چیئے کت کنا کہیں درا بٹوکاں کہیں کھررا بروان بازار گنڈوانی وانی نگ منی کارن پمشکا بازار مردم منا دوست دارن بلے منی خدا منشی واسطہ چھی کت کنا منی کھررا انکس زر نیست کیشی ابھی دیاں ان نا کے دیکھے کسی است ان نا منشی امرا شت کنا
نہ راہ زانا او دوسری گھومن نبی او کھادو کی اک شیطان ہی یا اللہ چھی بکنا یا منی مالک ماشی واسطہ چھی بکنا کجائے مردم ہیں بلوچاں یا کوئی کہیں اے ڈیلر ایک اوپن فیلڈ ہے دا پٹھان بھی ہستے ہیں بلوچ ہم ہستے ہیں زیادہ تر بلوچاں بلے پٹھان بھی کار ہم ہوتے اچھا شمی دیمی پروجیکٹ چی ہیں وجہ میں دیمی تر پروجیکٹ چی ہیں کہ میں کوشش کرنا کہ کمو ساؤنڈ فلم میں جوڑ بکنے ٹیکنیکلی ہم وہ اسکرپٹ ہے والا ہم مال ہوتا کہ میں کیمرہ کمو شتر بھی ہوں مال ہوتا کہ میں سیٹ ڈیزائننگ کمو بہتر بھی بیتے ہیں مال ہوتا کہ میں اسکرپٹ کمو جوان تیر کمو مشکل تیر کمو شتر بھی بیتے ہیں محلو کے تباہ مکمو مٹکن کے کوشش بھی کرنے وہ میں مستر کوشش ہمیشہ کہ محلو کے گپا بھی سمجھی کہ مردم کے فلم بنائیں گا ہاں ایک کندین گا عبید گپ ہم جنگ لوٹا گا پیشے کہ شما چطور کا یہ فیلڈ انتخاب کو وقت آئیڈیا چطور کا شما گرے واحد کی فلمہ بنائیں گے منیش ہے کہ میں بنیاد قصہ لکھتا بلوچیا قصہ لکھ کے انگا منہ جنون ہے ماں وہ تارا بنوکی صورت ایک افسانہ نگاری سرپد ماں بھلے ماں کہ جیل زمانہ کاٹتا جیل زمانہ چ کہ واپس اتکاں گڑا منا ماں میں سرپد بتا کہ امیچو ایسا زندگی ہستے ہیں منا محلو کے سمجھار نگی ہیں کہ بلوچستان ار جیڑا یا منا محلو کے گشگی ہیں کہ بلوچ ار جیڑا گو منا محلو کا رہی گشگی ہے کہ بلوچیا معاف کا وجہ منی جوس شیئر منی جوس کی استر شیئر کہ شما واحد کے بچہ ہر انسان یک رول مدلی ہستے ہیں پر ہر کار یا ابن جوس کی استر شیئر کہ شما وتی آئیڈیا ڈائریکٹری ایک جا کرے کارگردانی کے ہستے شیئر ماں نیچرلی متاثرہ چا دو سے فلم ڈائریکٹر ایشان تو کا یک کے تعلق چا انڈیا ہاں ستیا جیت رے یہ نام ہے بنگالی فلم بنائی تھا یا بھلے مرد آئی اچھی کشتر میں متاثرہ عباس کی ارستمی اچھی عباس کے رستمی مزاج فلم میں بنائیں تھے نکنا میں واسطہ مجید مجید یہ فلم بے حساب دوست ماں کہ یا من نیچرلی اگر بگوشاں کہ ماں فلم میکر بے ماں گڑا ماں مجید مجید یہ اسٹائل فلم میکنگ کنگ لوٹاں چونہ یہ پارٹیکولر ایک خاص مرد میں منام اگر نکنا چونکہ سک باز بہترین فلم ہاں کہ دگرہ بنائیں تھے گل وجہ شما شمار بوشا کہ بلوچ فلم انسٹیٹیوشن آئندہ شما چونہ کا گئندے بلوچ فلم انسٹیٹیوشن صرف اور صرف کمک کے ضرورت ہیں بلوچ فلم انسٹیٹیوشن دہ ہے پانچ دس سال رند ایک سکیں پراؤ شاگان ہیں سکیں مزن ہیں سکیں بنوکی جیڑ ہے پرچہ کہ بلوچ فلم انسٹیٹیوشن پشتا ہما درا ناوانند بلوچ جنین بلوچ مردین بلوچ گنڈو موجود ہاں کیا بلوچی فلما چی بلوچی ہلکنگا ہاں بلوچی اور کمک فلم اور کمک کے ضرورتیں ہوتی دری مردمانی بلوچی فلم اور کمک کے ضرورتیں اما مردمانی کیا یہ فیلڈارا زر جت کنا اگر یہ کمک رستہ بلوچی فلم دا پانچ دا سالہ رند یا بیس سالہ رند دنیا شہر فلم میکنگ تا شامل بھی ڈاکٹر صاحب شما بار باز عزت دا کہ مارے وقت ٹی ایم داد و امیدوار ہیں کہ گو ہمکاری یک دیگر بلوچ فلم انسٹیٹیوشن ما شما ببریں آسمان نیم گا باز مہربانی چشم ہو جائے روج ٹی وی ہمایون مبارکی